بیت کہ بارت کدم مچین۔ ہمے سائیکل میکل در لنگی منگی۔ سوشل ویلفیئر ہے۔ سوشل ویلفیئر بیت کہ بارت۔ صحیح، صحیح۔ اے ہما زمانہ ہے۔ بارک اللہ۔ کورجو بوتا میں۔ اچھا، اچھا۔ کورجو چرے آپ انگا پیدا کی نوں لڑتگ نی ادا چی انگا روگا ہاں۔ ہاں، اے اچھا۔ جاگہ بوتگا واجہ اسلم شاہ وقت زمانہ بوتگا اے جا۔ اچھا، اچھا، اے جاگہ یک یا لوگ ایشے نا؟ جی ہو۔ اے لوگ کہ ما انوشن پیش دارگان گل راجا را۔ اے روڈ چنانچہ گیش دیم پہ زربار نیمگا روتیں۔ یا روڈ اے نیمگا روتیں۔ اے دگہ بازارے، بلکہ ما شما زربار نیمگا روگان ایں۔ السلام علیکم۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے، سکتی و سوری شما ہچبر مگنداتے۔ نیلی آسمان جمر شمئے سرا ساہگ بات، شما ہر وقت ءَ بہارانی تہا باتے۔ گلیں راج، مرچی ما اتکگ ایں اے بازار ءَ، کلاتکا چہ 2-3 منٹ ءَ چہ گوزے، پدا اے بازار مارا دست کپی۔ اے بازار کوہنیں بازارے، اے بازار ءَ ما گوشاں مینو۔ مینو ملک آباد۔ مینو ملک آباد۔ اے بازار ءَ چہ دو سے بازار انگا ٹچ آں، یعنی وھدے کہ تو روچ برکت ءِ نیمگا روئے، دگہ دو سے بازار مارا دست کپیت۔ اور اے دیما گوریچان نیمگا روئے، اے بازار اوں مینو ءَ گوما ٹچ انگو، پدا کمو آ سائیڈا روئے، مرمر بی، مرمر ءَ دگہ بازارے ٹچ انگو، آئی ءَ را ما سورگ گوشاں۔ انوں ما فی الحال ما شما اے بازار ءَ کمو چمشانکے دیان ایں، اے بازار ءَ کمو چاران ایں۔ اے بازار ءِ لوگ ءَ چاران ایں، اے بازار ءِ توکا چے چے تاریخی چیز بوتا آ ٹائم ءَ، اے بازار کجا بوتا، اے درگت ءَ ما واجہ ءَ را جست ءُ پرس کنیں۔ شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کیچ ءِ داستان ءَ گا، انگا اے چینل آئی واسطہ نوکیں سبسکرائب نہ کتا، گڑا آئی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی ءُ کمکے۔ اچھا گلیں راج، اے بازار ءَ کہ شما گندگا نے، اے بازار مینو ایں۔ مینو ادا چہ شروع بی، باقی اے دیما وھدے کہ ما وتی دیما بدئیں، اے دیما سعدآباد گوشاں۔ سعدآباد ءِ گیشتریں آبادی روڈ ءِ ہما دستا ایں۔ لڈتا شتگاں ہما دستا۔ اے مچکدگ ءِ کوہنیں بازارے۔ انوں ادا ہچ لوگ نے نا، ادا نا سعدآباد ءَ نا۔ سعدآباد ءَ ہچ لوگ نیست۔ اے درستیں لوگ شتگاں، لڈتگاں شتگاں سعدآباد ءِ ہما، یعنی ڈنگا روڈ ءِ ہما دستا، گوریچانی نیمگا۔ اے مینو ءِ تہا کپی۔ اے یعنی مینو، اے مینو تہا کپگا ہے نا؟ صحیح۔ اے بازار، اچھا، روڈا چہ اے دست گوریچان نیمگا، اے مینو توکا ایں، روڈا بلے اے دست ایں، آ دست گوریچان نیمگا ایں۔ ایشی ءَ را ما گوشاں سلالہ بازار۔ باقی اے مرمرے اسکول ایں۔ اے آؤ، اے مینو ءِ حصہ ایں، بلے اسکول مرمرے نام ءِ سرا ایں۔ آ دیم پر راست ایں۔ سائیکل روگ واسطہ۔ صحیح۔ صحیح، صحیح۔ اے مینو ہے نا، کہ بالا سے دینے لوٹا۔ اے اسکول ہے چار دیواری۔ آ، اسکول چار دیواری، اے بالا واپڑا ہے۔ ہاں، صحیح، صحیح۔ اے مینو ہے۔ بس اے جاگہ مینو ہے، تو نام مرمر ہے۔ آؤ۔ باقی تیار تر بوتگا۔ آؤ نا، ہاں، گپتا اسکول۔ اسکول گپتگی، ہاں۔ صحیح۔ ادا چی رواں؟ ادا چی رواں؟ یعنی کہ کئی ڈاکٹر موسیٰ خان الدین وھد بنگلہ بوت۔ اچھا، آ ٹائم ءَ ڈاکٹر موسیٰ ہے، ہاں؟ ہاں۔ صحیح، صحیح۔ اے وڑے بانگولا۔ صحیح، صحیح۔ اے دیوان تو دوبارہ ناکو صاحب۔ اچھا، اچھا۔ ایگریکلچر ہمیں چی انگا۔ ڈپٹی ڈائریکٹر میٹنگ۔ ہمیں سائیکل میکل ڈلانگی منگی۔ سوشل ویلفیئر ہے۔ سوشل ویلفیئر ڈپٹی ڈائریکٹر۔ صحیح، صحیح۔ اے ہما زمانہ ہے۔ یعنی میلے بازار ہے نا؟ یہ کوہنیں لوگ ہاں۔ اعجاز، اعجاز، اعجاز کچھ، اے اعجاز، اچھا۔ ما اعجاز گپا ہوں۔ انو یل وقت ہے؟ صحیح۔ ڈاکٹر یوسف ہے لوگ۔ ڈاکٹر یوسف ہے، ہاں؟ ہاں۔ صحیح، صحیح۔ خلیل آگا میں دائیں؟ ہاں۔ خلیل کلات کو شو؟ ہاں۔ جاوید پہ۔ اچھا، کلات کو شتا، ہاں؟ نوکی جا کے بستا ادا۔ باغ پر مچ کے داشتگے؟ یعنی یہ سجن لوگ کے گاؤں میں؟ اچھا۔ ماسٹر اختر۔ واجہ کتنے دے؟ او۔ یہ سر امین بوتا؟ او، یہ دور سے امین بوتا، یہ ماسٹر حسین بوتا۔ ماسٹر حسین ہے، ہاں؟ حاجی ابراہیم۔ صحیح، صحیح۔ ماسٹر حسین ہے، ہاں۔ یہ اصل واپڑا ہے، نہیں، واجہ مام جان۔ ہاں۔ جب چٹا مردم درست کرتا، انگا نہ کٹی مایرن مردم چون ادا بوتگ۔ یہ بلائیں بازار ہے۔ ہاں۔ یہ نا۔ آخری آب دائیں۔ آخری آب۔ ماسٹر ناصر الدین لوگ بوتگ۔ او، آؤ۔ آؤ۔ سجا ہمیں دا بوتگا۔ چو مردم ادا چہ درتکا، حاجی صاحب پہ بھی ہمدا درتکگا۔ چیے شمے؟ ہو۔ یہ مینوے بوتگا، ہاں؟ بوتگا۔ اے اصغر پی سی او۔ آو، آو۔ اے ہمدا چہ درتکگا۔ او۔ خدا خزانے بھی ہمدا درتکگا۔ آو، آو۔ منظور میں ایک سائز والا، حاجی محمد حسن بھی آو، آو۔ درتکگا۔ انور رضی ہے۔ انور رضی نشان ہے بوتگا۔ ہاں۔ اچھا، اشان لوگ ہے۔ چو بلائیں بلائیں خاندان شتگا۔ سکندر رضی اللہ پاک۔ انور رضی ہے نا؟ انور رضی ہے۔ محمد یاسر، محمد حسن۔ یہ ہوٹل ہے؟ ہاں، ہوٹل ہے۔ پیداک ہیں۔ آبادی میں پر مردم۔ کوہنیں بازار۔ گوات، اچھا۔ اچھا، واجہ تو منا بگوش کہ اے بازار ءَ مینو چی واسطہ گوشاں؟ اے واجہ وقت زمانہ سے میں پتو پیروکا ہمیں گپ جتا کہ مینو ہمیں کہ اور ساری چیزیں بوتا، لیچ مین بوتا، لیچ مین وجہ چی کرا، اسی مینو کرا، اے ابتدا کتا ایشی ءِ۔ لیچو مینے وجہ چی۔ لیچو مینے وجہ چی، جی اچھا۔ ہاں۔ اچھا، اے کہ انو ما شما اوشتاتگاں اے کہنے کرا، اے کہنے نام چے ہیں کہ ساری ایشی آپ مان بوتا، انو آپ تقریباً چچو ٹائم ایشی آپ مان ہیں؟ ایشی سک دیر سر، ما نو ہوش کا تقریباً ما تے ڈنی ملکا بوتگو، تقریباً 20 سال چی برز یعنی ما ڈنی ملکا بوتگو، 20 سال چی برز یعنی تمی 30 سال اندازہ اے کہنے آپ میں شتا۔ ہاں، اے اچھا۔ ملک، اے میر میر گوشن ایشی را۔ ایشی را میر میر گوشن۔ ایشی میر میر گوشن جی ہو۔ ایشی بنزیا پدا کجا انت تو گو؟ ایشی بنزیا چے، اے پلانیا۔ ہاں۔ پلانیا چے ہما قبرستان کرا چے شروع بی تا کہ سورگ بازار تے روتے۔ بلے میر میرے آبادی سے زیادہ میر میرے آئیں۔ اچھا، ایشی یعنی سجیں ٹارگٹ یعنی کہ گیشتریں کہ ملک بوتگاں یا کہ باغ بوتگاں، مرمر بوتگاں؟ جی ہاں، مرمر بوتگاں۔ ہاں، صحیح، صحیح۔ تاکہ سورگ بازار تک روت، آخری ایشی منزل تک آ کہ سورگ بازار تک روت وہ۔ اچھا، اے بازار ساری کجا بوتا؟ اے انوگیں بازار تقریباً 100 سال انت، میں اشکتا کہ 100 سالی بھی اے ٹکے سرا اتکا نشتا آباد ہیں۔ ساری اے بازار کجا بوتا؟ بلے اے شہرے گپے تو یا اے بازار وقت زمانہ بوتا، پیری شہرے گوشاں۔ جی ہاں۔ ہما زمانہ ما کورے ہما اندازہ بوتا۔ جی ہاں۔ پیری شہر بوتا، پیری شہر آباد بوتا، ما دو ہمودا بوتگاں۔ وہدے کہ آپا بران کتا، اے لڈان بوا، انچو پشتا کنزان بوتگاں۔ اچھا، اچھا۔ اے آپا بران کتا، اے پشتا کنزان بوتگاں۔ پدا یعنی کہ گزچا اتکگاں۔ ہاں۔ گزچا پدا اے ملک آباد اتکا کمو دیمتریں۔ ہاں، اچھا، اچھا۔ گزچا بوتا، گزچا چہ بعد پدا آپ اتکا، پدا اے لڈتگاں، پدا اے کورجو بوتا مئے۔ اچھا، اچھا۔ کورجو چرے آپ انگا پیدا کہ نوں لڈتگ، نوں ادا چی اتکگاں۔ ہاں، تقریباً ادا اتکگاں 100 سالی بیتی انو نا۔ جی، ادا چی بعد پدا گڑا مردوک من لڈتگ نوں دیم پہ ڈلا شتگاں۔ باز انگا ڈلا انگا روتے۔ روگاں پشتا رو، انگا بارے کوان روگاں۔ اندازہ بارے کوان منزلہ سی سر باں۔ جی ہاں۔ تنگی انگا روگاں۔ ہاں، اے جاگہ بوتگاں واجہ اسلم شاہ وقت زمانہ بوتگاں، اے اچھا، اچھا، اے جاگہ یک یا لوگ ایشے نا؟ جی ہاں۔ اے لوگ کہ ما انوشان پیش دارگان گل راجا را، اے کون، اے کئی لوگ بوتا ایش؟ اے واجہ اسلم شاہ لوگ بوتگاں، اے وقت زمانہ بوتا، واجہ اسلم شاہ ہمیدا بوتا۔ سر۔ واجہ اسلم شاہ، غلام نبی او جی ہاں۔ واجہ محبوب شاہ، اے دو ہمیدا بوتگاں۔ اے واجہ محبوب شاہ حقیں لوگ بوتا اے۔ محبوب شاہ، ہاں؟ جی ہاں، محبوب شاہ، محبوب شاہ واجہ محبوب شاہ۔ ہاں، واجہ اسلم شاہ پت بوتا۔ شاہ صاحب ءِ پیرک بوتا۔ ہاں، گڈ، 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 گڈ۔ آ دکانی بوتا، وقت انگت ما کہ اوشتاتا، واجہ دکان بوتا۔ دکان بوتا، یعنی تربت پدا رندا شتگ تربت توکا۔ مستریں آئی ءِ ادا مئے سیٹھ واجہ محبوب شاہ بوتا۔ ہاں، اچھا، اچھا۔ چٹنی با کتا، پودنی با کتا، وتی چوکی لاپ داتگاں۔ ہاں، صحیح، صحیح۔ پدا یک پٹرول پمپے اشان بوتا، وقت زمانہ اودا روڈ نیمگا۔ جی ہاں، جی ہاں۔ ٹیل میل چیز با کتا، وتی ہما گونڈوانا وارتی چارینتگی۔ ہاں، واہ، واہ۔ پدا رندا ہستی توکا بوتا، گڑا ادا چی لڈتگاں، گڑا شتگاں، گڑا چی۔ اچھا، اے آ لوگ واجہ جندے، واجہ اسلم شاہ گے، اے پتے گنتے۔ اے یعنی پتے گنتے، محبوب شاہ، یعنی آئی پت بوتن اسلم شاہ ہے نا؟ باقی اے لوگ یعنی اسلم شاہ جندے بوتگاں۔ جی، اسلم شاہ جندے گے۔ ہاں، ہاں، صحیح۔ اچھا۔ شاہ صاحب جی، یعنی اے لوگ توکا پیدا بوتگاں۔ ہمیں لوگ تا پیدا، اے لوگ توکا پیدا بوتگاں۔ ادا شی آئی برات اسحاق بوتا وہدے کہ جی ہاں۔ اسحاق کے وہدے کہ جنک بوتا، گڑا ما کسان بوتگاں، وتی پیرک دمبا بوتگاں۔ جی ہاں۔ اسحاق پمپے سرا چی جنک بو، گڑا اے لوگ توکا آئی تحتے سرا آورتا، گاڑی نہ بوتا ادا مئے کرا۔ ہاں، گاڑی بوتا ادا بہرام گاڑی بوتا وقت زمانہ۔ جی ہاں۔ وہدے کہ اسحاق کے جنک بو۔ جی ہاں۔ گڑا ہمیں لوگ چی گڑا ادا چی آورتا ہمیں ساری کتا۔ ہاں، اچھا، اچھا۔ یا غلام نبی لوگاں کہ پیداکاں اے۔ اے ہمیں ایشان تو کو، ہاں۔ آ پشت غلام نبی، اے۔ ہاں، اے اچھا گلیں راج شما گندگا، اے قبرستان ہے نا؟ ہاں، قبرستان ہے۔ اچھا گلیں راج قبرستان دیوار کرا اے لوگ کہ شما گندگا نہیں لوگا نا؟ اے غلام نبی۔ اے غلام نبی ہاں، شی اور پہ نام گوشن غلام نبی کچ، اے ہمیشہ لوگ ہاں۔ ساری غلام نبی اور اسلم شاہ کہ شاہ صاحب پتیں، ایشانی لوگ ہمدا بوتا، اے ہمدا آباد بوتگا، یعنی مینو توکا۔ باقی اے اوں کہانی گندے پیدا کہ میر میر گوشاں۔ دروپ، دروپ بزاں۔ ہاں، اچھا، اے دروپ ہیں۔ اے بھی ایشی آبادی میر میر توکا بوتا تاکہ سورگا تک شتا۔ یعنی ایشی زیادہ ملک ہمیں کہ سورگ بازار بوتا، سورگ بازار۔ ایشی ٹارگٹ سورگ بوتا۔ ایشی ٹارگٹ سورگ جی۔ آئی ہے یعنی میر میر باغ بوتگا۔ صحیح، صحیح، زبردست۔ ہاں۔ اے مچ ہما ٹیم مچاں گندے مرتگاں نوں۔ اے ہما واجہ جی مچاں، واجہ اسلم شاہ دیگا۔ ہاں، اچھا، سارے، اچھا، سارے اچھا۔ مچ بوتگ، ادا ما ونتا میں تو قرآن شریف ایشانی کہ ونتا ایشانی مات گواران کرا۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ تو ونتا، ہاں؟ جی، ما ہمدا ونتا ہوں۔ ہاں، قرآن شریف ما بوتو نے، مولانا نسیم بوتا، میں اصل بوتا، ہاں۔ یاسین، یعقوب، ما ہمدا ونتا۔ صحیح، صحیح۔ بعد گورا ما پا شتگاں۔ دگہ جاگہ گورا۔ اچھا، قبرستان تو کچھ ایشے؟ اے مینو پہ پوریں قبرستان ہمیشہ؟ میر میرے مینو ہے۔ یعنی دوئیں باز، یعنی دوئیں باز۔ دو حساب نا، مردم کہ لڈ شتا البتہ۔ جی ہاں۔ بعد ایسے کوانی مردم کہ میری وہ کارن باز، ہمیں باز البتہ کنڈی کا۔ اچھا، اللہ پاک تا یعنی روڈ چہ ہما دیم برنتی۔ برنت جی، یہ چار دیواری ہیں، یہ قبرستان ہے۔ آؤ، آؤ۔ ہاں، اچھا۔ یہ میر میرے قبرستان ہے۔ یہ میر میرے گیا؟ جی ہاں، میر میرے قبرستان ہے۔ ہاں، اچھا، اچھا۔ چکلن راج شہر۔ محبوب شاہ جی، من کنا ہمیں کنڈ نسی نا۔ واجہ محبوب شاہ زی قبر من کے چار دیواری، من کے واجہ محبوب شاہ زی کا چار دیواری۔ ہاں، اچھا، اسلم شاہ پہ تے ہمیں۔ پیرکے۔ اسلم شاہ پیرکیں؟ پیرکا اسلم شاہ، انا اسلم شاہ پتے۔ اسلم شاہ پتے، شاہ پیرکیں، جی ہاں۔ صحیح، صحیح۔ اے لوگ اشاں، اے کنٹرول بوتا وقت زمانہ میں، آب زما کنٹرول بوتا۔ ہاں، اچھا، اچھا۔ دان مان چیزی بوتا، کنٹرول آب دا اسٹور بوتا شنی۔ جی ہاں۔ واجہ اسلم شاہ سربراہ بوتا اورا، اشاں اورا ہم دان مان ترتیب کتا، شکر مار تمی اورا ترتیب کتا۔ اچھا۔ ہاں۔ صحیح، صحیح۔ بن پیرکی ہاں۔ یعنی اے جاگہ انگا یہ انڈر ہیں؟ ہاں، ہماری انڈر ہے، وہ زامات ہستا، وہ جاگہ ہماری ہے۔ زامات ہمیں کئی چکی ہیں دے؟ پولیس والا۔ نور بخش کے چک؟ نور بخش کے بھی ہو۔ صحیح، صحیح۔ یہ آج ابھی لوگ بوتگا۔ اچھا، اچھا۔ آج ابھی یہ بوتگا، غلام ابھی، ہاں۔ یہ کے بوتگا تو؟ یہ آج ابھی بیگا۔ یہ آج ابھی بیگا۔ آج ابھی بیگا۔ ہمیں کتاب والا؟ انا حاجی حبیب۔ اچھا، غلام نبی بہات ہیں، ہاں۔ غلام نبی ایشاں۔ واجہ اسلم شاہ کنٹرول بوتا، آگے کہ جاکے ڈاکٹر پسے۔ آو، آو۔ کنٹرول بوتا۔ صحیح، صحیح۔ اے کنٹرول بوتا، دان مان شکر چیزی ایشانی ہما اسٹور بوتا، اس زمانہ سامان چیزی اسٹور کتا، اور اے کئے لوگ انت؟ اے ڈاکٹر میاں۔ مرمر اے چہ مرمر شروع بی۔ مرمر کوا چہ شروع نو بارے؟ مرمر چہ ہمیں شروع بی نو۔ دی ماون مرمر ایں۔ اے مچ کدگا، اے یعنی مچ کہ گلنا شما مچانا گندگا اے۔ مچ اے دیما مرمر ایں۔ آو نا؟ آو، جی آو۔ مچ اے دیما یعنی روچ برکت نیمگا مرمر ایں، باقی روچ درتکی نیمگا مینو ایں۔ ایشی ء یعنی بارڈر ہمیش انت، دوئیں بازارانی بارڈر انت کہ ما نوں اوشتاتگیں شمارا پیش دارگ ء انت، اے دوئیں بازارانی بارڈر انت۔ بس صحیح رونے ہم مینو کم ہم لوگ موگ ہم پیش داریں۔ اے اسکول ء شما بوشے کہ مینو تو کہ اسکول است نیستیں؟ است دو اسکول ء۔ پرائمری ء؟ جو دو پرائمری ء۔ یعنی مڈل نہ بوتگا؟ مڈل تنگے نہ بوتگا۔ اے مڈل اے، میرے مڈل اے۔ آ تنگے مڈل نہ بوتگا۔ ہاں۔ یکے گرلز اسکول اے، یکے بوائے۔ اچھا، اچھا۔ اچھا، گل راج، اے پوریں بازار کہ ما شمارا پیش دارگانو، اے مینو بازار ایں، اے اولی بازار ایں، وھدے کہ تو کلاتک ء بازار ء کائے، 2 منٹ 3 منٹ گوزے، پد دیما پد زربارا، زربارا چی پدا تو بیا اے دیما بازار کہ اولی دست کپی، کہ مینو گوشاں۔ مینو چی ٹچ ایں بازار، بارڈر کہ ٹچ بی گو مینو گو ما، آ پدا مرمر بازار ایں۔ پدا مرمر چی دگہ بازار کہتے ہیں، آ بازارا سورگ۔ آ سلالہ کے ٹچ کوئی پشتے بازار نام سلالہ ہیں۔ اچھا، سلالہ ہیں۔ سلالہ دو سلالہ، یکی وابس بازار، یکی کیش نام۔ علی بخش کے نام یا دنیا۔ صاحبداد بازار، صاحبداد سے مشہور تے علی بخش کا کس نہ۔ اے آپ وش ہے نا ورگ واسطہ نا؟ اے زیادہ چاہ ہاں نا؟ چاہ جناب، چاہ ہاں۔ صحیح، زبردست۔ نی آ کپا چی روتے۔ آو، آو۔ آو، آو، سر، یعنی ہما کور دپا۔ کور چی بعد پدا چی اتکیں ادا۔ جی آو۔ ادا کہنے سال، کہنے چی بعد پدا کورجو، کورجو چی بعد ادا، ادا نو ڈائریکٹ کوہ است۔ ہاں۔ کوہ روان۔ صحیح، صحیح، زبردست۔ زبردست، زبردست۔ پیرک بلے ہمیں داشتگ نے۔ آو، پیرک ماچ میں وقت میں بالچا بوتگا۔ نا، میں پیرک بلے اودا چی۔ دو سال جگہ بوتگ پیسرا۔ شما بالچا بوتگے؟ پیسرا بالچا ہو۔ نا، شما اگاں پورے مردم۔ نے ما پورے مردم بالچا بوتگا، میں فیملی۔ تئی جندے فیملی؟ فیملی پدا ایشاں ہمیں جنگ جوڑ بوتگ، ورنہ جٹی بوتگ نا، اندر۔ آو، آو۔ پر اندر لڈ لوگ اتکے۔ صحیح، صحیح۔ اچھا، گل راج، اے بازار کہ ما شمارا پیش دارگانو، اے پوریں بازار مینو بازار ہیں۔ مینو بازار پدا اے کوہنیں بازارے۔ اے کوہنیں بازارے، اے دمگ توکا، اے دمگا یک کوہنیں بازارے مینو۔ لوگانی اثرات ہیں، لوگ مردم موجود ہونا۔ اے ما شمارا اے لوگاں پیش دارگانو کہ اے چٹیں لوگ، کوہنیں لوگاں، سک کوہنیں، تقریباً 100 سال بی لوگانا۔ انچو کہ بازار ء 100 سال بی یاتکگاں اے ٹکے سرا، لوگانا بی 100 سال بی، پرچا کہ تو شما اشاں گندگانے کہ اے ڈرتگاں، لوگ توکے نندگ ءِ قابل نیاں، بلے مردم مجبوراں، اشانا ہچ سہارا نیستیں، انگا ہمے لوگانی توکا انگا نشتگاں وتی زندارا گوازینگانا۔ اے ہما کہنے کہ من شمارا پیش داشت، اے مینوی کہنے، اے دیم پہ اے مرمرا روتیں۔ مردمان ہما ٹائم پسیل بستہ جی آؤ۔ اے مردم ہما ٹائم مچ بکشتا، اے جی، ادا یک آدم صاحب۔ جی ہاں۔ ادا در روپ و ایشی سر و چیریں۔ مرمر پدرگ بودی در روپ۔ ہاں، زبردست، زبردست۔ اچھا، اے کہن کہ روگانے، اے گلیں راج من شمارا پیش دارگانو، اے مرمرے نا؟ سربرے جی۔ سربرے مرمرے۔ یعنی چیرا کہن یکی گوستا، اے مینو بوتا۔ اے دوئین انو وشتگا، چنا آپ مان نیستیں۔ اے ہمیں جاگہ دوئینانی ملاپ بوتا، دوئین کہنانی۔ تقریباً ایشانا 30، 40 سال بی کٹتگاں، پٹتگاں۔ شمئے تئی ہوش آپ مان بوتا؟ جی ہو، ما وتی جوانی ءَ دو۔ تقریباً ما پد رندا آخری آتکا کموش، آتکا شتا، آتکا شتا، بلے مئے مزنی چیش آپ مان بوتا۔ آپ مان بوتا نا؟ جی۔ صحیح، صحیح۔ انوں زیادہ ہم 15، 20 سالی بین چٹا شتگا۔ آ ٹانکی ہستیں، آ ٹانکی ہمیں نرسپی واسطہ نا؟ ہاں، نرسپی واسطہ۔ صحیح، صحیح۔ اے انو مرمرے؟ اے مینو، اے مینو۔ اے سائیڈ، کنیا سائیڈ۔ مرمرے۔ اچھا، گل راج، اے انو، اے بازار انو نا بچار، اے دوئیں ٹچ آں، بلے ایشی نام جدا ایں، اے بازار ہے، اے بازار نام جدا ایں۔ آ دیوال مرمرے گی۔ اے بازار کہ شما پیش دارگ، مچاں شما گندگانے، اے مرمرے انو۔ باقی اے دیما شما من پیش دارگانو، اے مچاں، کہنا چہ اے دیمے، ایشی ءَ مینو گوشاں۔ مینو کجا چہ کٹی؟ ادا چہ۔ اچھا۔ اے ڈاکٹر لال بخش لوگ چہ واجہ۔ اے ڈاکٹر لال بخش کے لوگ آں۔ انو شن تو کنے کس نا؟ مردم از مان ناکو مان یکی۔ ہاں، اچھا۔ ادا رانے؟ ادا چہ رانے۔ صحیح، گل راج، اے جاگہ اشیں کہ اے بازار چداں چہ ہمیشیں کٹتا۔ اچھا، گل راج، ما اتکیں ادا مینوے بازار ءَ۔ مینوے بازار ءَ چی آسراتی ہستیں، چی نیستیں، اے بازار کوہنینے یا نوکینے، اے درگت ءَ ما واجہ را جست کو، واجہ ہمے جستانی پسو دات۔ مئے مرچیگیں ولوگ شمارا مینوے الم وتی کمنٹساں بدیے۔ شما وتی کلدارے، وتی ہمساہگانی کلدارے بدارے۔ شما اللہ ءِ میار و باہوٹے۔